سلام واجہ۔ وش جوڑ واجہ؟ شکر الحمدللہ واجہ، طبیعت وش ہے؟ شکر خدا ہے۔ واجہ باریں تو حال احوال بکن، کجا پیداک ئے، کجا سفر بیتا تئی، وتی وشیں حال احوال بدے۔ منی واجہ دوست، ما چہ بحرین ءَ پیداک ایں۔ جی ہو۔ جی، میں جہاز بیتا صوبہ ما اتکگیں۔ جی ہو۔ دکے نے اور ہیں۔ اور ہیں۔ یاریں ما بحرین ءَ چہ در اتکگیں، اتکگیں، مرچی ادا رستگیں شمئے علاقہ ءَ، علاقہ ءِ نام دازن ہے۔ دازن ہے، جی ہو۔ دازن ہے، آ نیمگا دازن ہے، دیما روے تمپ کہتے ہیں۔ جی، جی ہو۔ یہ واجہ دور ہے، مئے بسے مارا 4، 5 گھنٹہ بھی ما ادا پستگیں۔ پستگیں جا۔ کر رہے ہیں؟ ہاں۔ تو یہ بس کسے چاکر جان ہے گے، ڈرائیور چاکر جان۔ گوشی ما نرواں، یہ روڈ شمئے خراب ہے۔ خراب ہے۔ ہاں۔ جی ہاں۔ ما واجہ پیریگیں صوبہ چہ بحرین ءَ در اتکگیں، مرچی سئے روچے ما راہاں ہیں۔ راہاں ہیں۔ ہاں۔ آنگو چہ ما اتکگیں وش سلامتی کراچی ءَ، جی ہاں۔ کراچی ءَ بگر تا ما اتکگیں ادا۔ جی ہاں۔ یہ مئے مند علاقہ ہیں۔ جی ہاں۔ یہ مئے مند ما نوں مند ءَ شت نہ کنیں یعنی۔ شاباش۔ واجہ ما مند ءَ شت نہ کنیں، مند واسطہ ما پریشان ہیں، 3، 4 گھنٹہ ہیں۔ شاباش۔ روڈ سرا کپتگیں۔ یعنی انچو سفر برتا، یعنی 24 گھنٹہ، 48 گھنٹہ سفر برتا، نوں 2 گھنٹہ راہ ءَ پستگیں مردم، 2 گھنٹہ راہ نہ بی، بلکہ نیم گھنٹہ راہ بی، واجہ، نیم گھنٹہ راہ ادا مئے لوگ ہیں۔ لوگ ہیں۔ ما اتکگیں ادا، یہ شمئے روڈانی حال ہیں۔ یہ واجہ روڈانی حال ہیں، بالکل۔ اے گاڑی 4، 5 گھنٹہ ہیں اوشتاتا۔ اوشتاتا، بالکل۔ اے مردم مئے انتظار کنگا ہیں، 48 گھنٹہ راہ ہیں، مئے ٹیلیفون چارج مان نہیں، مئے ٹیلیفون بند ہیں۔ جی ہاں۔ ما کسے یہ روڈ حالتا گندگا ہیں، ما وتی وزیر، گزیراں دزبندی کنیں۔ جی ہاں۔ ہما کہ مستریں پوزیشن سرا نشتگاں۔ بالکل۔ ما دزبندی کنیں کہ مئے روڈانی خیالداری بکنن، مئے روڈاں بچاراں کہ مردم تکلیف مہ باں۔ مارا جنین آدم واجہ چک ماتاں گواراں مئے گوانا آ نیمگا نشتگاں، کماشیں واجہاں بیماراں نشتگاں روڈ سرا۔ ما و جوانیں مردم خیر مئے گوزیتے۔ شریں۔ یہ آپ انچو نہیں، یہ روڈا بچار شما روڈ چو چنڈ چنڈ ہے منی واجہ۔ واجہ روڈ حال ہے۔ یہ روڈ حال ہے۔ اے واجہ آپ انچیں تا بندے واجہ وتی گپ جتاں۔ او واجہ اکبر آسکانی صاحب ءَ، او انگے وزیر ءَ، زبیر جلال صاحب ءَ، وتی وتی مند روڈ ایں کہ پرے حالاں پلیز شن واسطہ یعنی وڑے بکنے، عوام سک تکلیف ایں۔ سلامت باتے۔